نہ ہنر سے نہ فن سے، نہ ہنر سے نہ فن سے، نہ کمالات سے ملا ہے، جو کچھ بھی ملا ہے صدقہ سادات سے ملا ہے۔ قدم قدم پہ میں ہر روز ایک کام کرتا ہوں، قدم قدم پہ میں ہر روز ایک نیک کام کرتا ہوں۔ علی کے چاہنے والوں کا بڑا احترام کرتا ہوں، علی کے چاہنے والوں کا بڑا احترام کرتا ہوں۔ جس گھر میں ہو مولا عباس کا علم، اس گھر کو میں جھک کر سلام کرتا ہوں، اس گھر کو جھک کر سلام کرتا ہوں۔ ربا عربی دا قرب عطا کر دے، ربا عربی دا قرب عطا کر دے، تینو محمد دی شان دا پاک قرآن دا واسطہ، تے جڑا کربل وچ شہید ہویا تینوں اون دی جند جان دا واسطہ، محسن دی آس پوجا مولا شاہ علی مردان دا واسطہ، محسن دی آس پوجا مولا شاہ علی مردان دا واسطہ۔ تے ربا میم دے نال جڑیاں لگیاں نی، ربا میم دے نال جڑیاں لگیاں نی، اونا زیراں تے زبراں دا واسطہ ہی، تے جینا دین تیرا بلند کیتا تینو اونا دلداراں دا واسطہ ہی، تے جڑیاں ویکھیاں سی نبی دے نال رل کے تینو اونا بہاراں دا واسطہ ہی، دن حشر دے موسم دی لج رکھ لئی تینو پنجاں تے باراں دا واسطہ ہی۔ در علی دے منگتے ہاں، در علی دے منگتے ہاں، سانو خیر کلندر پائی جامی، گناہگار تے کملے رملے ہاں، سانو گل کلندر لائی جامی، تیرے کول کلندر آیا ہاں، ہن میرا روگ مٹائی جامی، محسن وی کلندر تیرا ہے، میری اجڑی جھوک وسائی جامی۔ تیری ریس نبی نہیں کر سکدے، تیری ریس نبی نہیں کر سکدے، تیرے حسن دا شور پکارا تے تینو ویکھ کے چانن جگمگ ہوندا، تیری اکھ دا انج لشکارا تے دینی میں ویکھ کے چھڑدا نہیں، دینی میں ویکھ کے چھڑدا نہیں۔ او میرے رب دا ڈھول پیارا، جدو مدنی محسن کو ابو طالب دے رب بھاگ جگائے، علی مولا چا گھر گھلیا، نائب بنا کے مدنی دا خیبر وچو کافر ملیا، تے پنجا باراں دی اللہ مدد کیتی، اے انہاں کافراں نو چا ولیا، علی دا ساڑ کرے نائب حسین مڑ جنت وی منگنا جھلیا، علی دا ساڑ کرے نائب حسین مڑ جنت وی منگنا جھلیا۔ حسنین جیا لجپال نہ کوئی، حسنین جیا لجپال نہ کوئی، جیڑا یار مناونا جاندا ہے سر سجدے دے وچ رکھ اپنا، جیڑا سر نو کٹاونا جاندا ہے نیزے دی نوک تے چڑھ سونا، قرآن سناونا جاندا ہے نانے دی خاطر ہک محسن سارا دین بچاونا جاندا ہے، نانے دی خاطر ہک محسن سارا دین بچاونا جاندا ہے۔ سناولا صاحب جدوں کیتا سفر مدینے چوں، گیا کربل خاص مہمان ہے، جدوں کیتا سفر مدینے چوں، گیا کربل خاص مہمان ہے، اللہ خود حسین نو بھیجیا ہے، میرے رب دا اے فرمان ہے، تے
ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਤੇ ਪਿਆਸਾ ਲੈਣਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਤੇ ਪਿਆਸਾ ਲੈਣਾ ਹੈ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਦਾ ਇਹਸਾਨ ਹੈ, ਮੇਰੇ ਮੋਹਸਿਨ ਦੀ ਬਹੁ ਸ਼ਾਨ, ਮੋਹਸਿਨ ਦੋ ਜੱਗ ਦਾ ਉਹ ਸੁਲਤਾਨ ਹੈ। ਤੇ ਜਨਾਬ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੋੜੇ ਪੰਜਾਬੀ ਸੁਣਾ ਦੇਣਾ, ਬਾਕੀ ਤਾਂ ਬਈ ਪੱਖੀ ਵਾਸ ਦਾ ਸ਼ੌਕ ਅਜੀਬ ਹੁੰਦਾ ਹੈ, ਜਿੱਥੇ ਦਿਲ ਕੀਤਾ ਪੱਖੀ ਲਾ ਲੈ। ਸਨਾਉਲਾ ਸਾਹਿਬ ਸਿਰੇ ਦੋ ਤਿੰਨ ਮਿੰਟ ਲਈ ਸਾਂ। ਪੱਖੀ ਵਾਸ ਦਾ ਸ਼ੌਕ ਅਜੀਬ ਹੁੰਦਾ ਹੈ, ਜਿੱਥੇ ਦਿਲ ਕੀਤਾ ਪੱਖੀ ਲਾ ਲਈ, ਤੇ ਜਿਹੜੀ ਥਾਂ ਤੂੰ ਪਿਆਰ ਵੀ ਲੱਭ ਜਾਵੇ ਉਸੇ ਥਾਂ ਤੇ ਈਦ ਬਣਾ ਲੈ। ਆਇਆ ਤਾਂ ਮੰਗਣ ਪਿੰਨਣ ਦੇ ਆਦੀ ਹੁੰਦੇ, ਜਿੱਥੋਂ ਲੱਭ ਗਈ ਉੱਥੋਂ ਖਾ ਲਈ। ਮੋਹਸਿਨ ਖਾਂ ਪੱਖੀ ਵਾਸ ਦੀ ਸੰਗਤ ਇਤਣੀ, ਪੱਖੀ ਪੱਟੀ ਤੇ ਜੋਕ ਲਦਾ ਲਈ। ਬਈ ਤੇਰੀ ਡੁੱਕੀ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਪਾ ਜਾਵੀ ਖਾਲੀ ਕਾਸੇ ਵਿੱਚ ਖੈਰ ਗਦਾਈਆ, ਤੇ ਤੇਰਾ ਹੱਥ ਨੱਪ ਕੇ ਤੈਨੂੰ ਛੱਡ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਇਹੋ ਜਿਹਾ ਨਹੀਂ ਹਰ ਜਾਈਆ। ਤੇ ਤੇਰੇ ਮੁੱਖ ਨੂੰ ਤੱਕਣਾ ਰੱਜ ਰੱਜ ਕੇ, ਮੈਂ ਉਹ ਕਮਲਾ ਸ਼ਹਿਦਾਈ ਆ, ਭਾਵੇਂ ਜੱਗ ਤੇ ਮੋਹਸਿਨ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ, ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਹਾਤਮ ਤਾਈ ਆ। ਬਈ ਤੂੰ ਹੁਕਮ ਤਾਂ ਕਰ, ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਹਾਂ ਤੇਰੀ ਗੱਲ ਦਾ ਮੁੱਲ ਨਾ ਗੱਤਾਂ। ਤੂੰ ਹੁਕਮ ਤਾਂ ਕਰ, ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਹਾਂ ਤੇਰੀ ਗੱਲ ਦਾ ਮੁੱਲ ਨਾ ਗੱਤਾਂ। ਤੂੰ ਹੁਕਮ ਤਾਂ ਕਰ, ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਹਾਂ ਤੇਰੀ ਗੱਲ ਦਾ ਮੁੱਲ ਨਾ ਗੱਤਾਂ। ਸਾਰੀਆਂ ਮੰਨ ਲਈ ਸਾਂ, ਭਾਵੇਂ ਮੁਲਕ ਛਿਕੇ ਸੀ ਲੱਤਾਂ, ਤੇ ਮੈਨੂੰ ਜਿਹੜੀ ਮੌਸਮ ਹਾਵੀ ਕੈਦ ਕੀਤਾ, ਓਏ ਓਏ ਸਦਮੀਆਂ ਆ ਗਈਆਂ ਰੁੱਤਾਂ। ਮੈਨੂੰ ਜਿਹੜੀ ਮੌਸਮ ਹਾਵੀ ਕੈਦ ਕੀਤਾ, ਓਏ ਸਦਮੀਆਂ ਆ ਗਈਆਂ ਰੁੱਤਾਂ, ਚੰਨ ਮੌਸਮ ਨੂੰ